ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي بريا روڊ مان خبر ڏيندا هلون ته بريا روڊ ريلوي اسٽيشن ويجهو government boys higher secondary school جي سامهون ريلوي لائين ۾ مبينا پير ڦاسڻ سبب اوچتو سامهون ايندڙ ٽرين هيٺيان عورت اچي فوت ٿي وئي. اطلاع تي ريلوي پوليس پهچي لاش کڻائي بريا سٽي اسپتال آندو جتان پوسٽ مارٽم بعد لاش وارثن حوالي ڪيو ويو. فوتي عورت جي سڃاڻپ بريا روڊ جي ياسين ڪالوني واسڻ 40 سالن جي شادي شده مسمات فوزيه زال شاهد آرائين طور ٿي. ان سلسلي ۾ اسپتال ۾ موجود سندس وارثن ٻڌايو ته فوتي عورت واڪ ڪرڻ لاء نڪتي ته ريلوي لائين ۾ اوچتو پير ڦاسڻ سبب ٽرين اچڻ تي هيٺيان اچي چپائجي فوت ٿي وئي آهي، جنهن بعد بريا روڊ ريلوي پوليس موقعي تي پهچي لاش ايمبولينس وسيلي کڻائي بريا سٽي اسپتال آندو، ٻئي پاسي اطلاع ملڻ تي فوتي عورت جي گهر ۾ ڪهرام مچي ويو آهي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.